أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى ئەقىدە قىسمىنىڭكى 36-دەرسىنى ئوقۇيمىز. دەرس ماۋزۇسى دىننى ساپلاشتۇرۇش دېگەن ھەقتە بولىدۇ. بۇ ھەقتە بىز مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 91- ۋە 92-ھەدىسلىرىنى ئوقۇپ ئۆتىمىز. ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. عن أبي هريرة رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم: إن الله يبعث لهذه الأمة على رأس كل 100 سنة من يجدد لها دينها. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۈممەتكە ھەر 100 يىلنىڭ بېشىدا مۇشۇ ئۈممەتكە ئۈممەتنىڭ دىنىنى ساپلاشتۇرۇپ بېرىدىغان ئىنسانلارنى، كىشىلەرنى ئەۋەتىدۇ، دېدى. يەنى ھەر 100 يىلدا مۇشۇ دىننى مۇشۇ بىدئەت خۇراپاتلاردىن، مۇشۇ دىنغا ھەر خىل قوشۇلۇپ قالغان بىدئەتلەردىن ئاجرىتىدىغان، ئۇنى ساپلاشتۇرىدىغان كىشىلەرنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەۋەتىدۇ. ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىكىدەك، ساھابە كىراملارنىڭ دەۋرىدىكىدەك دىننى تارقىتىدىغان ئۆلىمالارنى مەيدانغا كەلتۈرۈش بىلەن ۋە دىنىي ئەھكاملارنى ھاياتقا تەتبىقلايدىغان ھاكىملارنى مەيدانغا كەلتۈرۈشى بىلەن دىنغا ئالاھىدە ئەھمىيەت بەرگەنلىكى، مانا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ ئىسلامىي ئۈممەتكە قىلغان رەھمەتلىرىنىڭ قاتارىدىن. بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۈممەتكە ھەر 100 يىلنىڭ بېشىدا بۇ مىللەتكە ئۇنىڭ دىنىنى ساپلاشتۇرۇپ بېرىدىغان كىشىلەرنى ئەۋەتىدۇ، دېدى. ئانداقتا دىننى ساپلاشتۇرۇپ بېرىدۇ، دىننى قانداق ساپلاشتۇرۇپ بېرىدۇ، يەنى دىن قانداق ساپلاشتۇرۇلىدۇ دېگەندە، ئاللاھ مۇشۇ دىننى ئۆلىمالارنى مەيدانغا كەلتۈرۈش بىلەن، ئۆلىما دىننى تەتبىقلايدىغان ھاكىم باشلىقلارنى مەيدانغا كەلتۈرۈش بىلەن ئاللاھ دىننى تارقىتىدۇ ۋە دىننى ساپلاشتۇرىدۇ. دىن تۆۋەنلىگەندە، يەنى دىن كىشىلەرنىڭ مۇشۇ ھاياتىدا ئاجىزلاشقاندا، سۈننەتلەر تەرك ئېتىلگەندە، بىلىمسىزلىك ۋە بىدئەتلەر كۆپەيگەن چاغدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ دىندىن ئۇنتۇلغان قىسىملىرىنى، ئەمەل قىلىشتىن تەرك ئېتىلگەن تەرەپلىرىنى مەيدانغا چىقىرىدىغان، كىشىلەرگە سۇنىدىغان، سۈننەتلەرنى ئىھيا قىلىدىغان، بىدئەتلەرگە ئۇرۇش قىلىدىغان كىشىلەرنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۈممەتكە مەيدانغا كەلتۈرۈپ بېرىش ئارقىلىق ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىننى يېڭىلاپ بېرىدۇ. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ئاللاھ دەيدۇكى، قۇرئانى كەرىمنى بىز چۈشۈردۇق، بىز نازىل قىلدۇق. قۇرئانى كەرىمنى بىز ئۆزىمىز مۇھاپىزەت قىلىمىز. يەنى قۇرئانى كەرىمگە، مۇشۇ قۇرئانى كەرىمدىن بولمىغان ھەر خىل باتىل، ھەر خىل خاتا مەزمۇنلارنىڭ قۇرئانى كەرىمگە قوشۇلۇپ قېلىشىدىن قۇرئاننى بىز ئۆزىمىز قوغدايمىز. ياكى قۇرئانى كەرىمنىڭ ئەھكاملىرىدىن يوقىلاپ كېتىش، قۇرئانى كەرىمدىن نۇرغۇن ئەھكاملارنىڭ يوقىلىشىدىن بىز قۇرئانى كەرىمنى ئۆزىمىز ساقلايمىز. يا قۇرئانى كەرىمدىن بەزى مەزمۇنلارنىڭ زايا بولاپ كېتىشىدىن قۇرئانى كەرىمنى بىز ئۆزىمىز ساقلايمىز، دېدى. يەنى قۇرئانى كەرىمنىڭ ساقلانغانلىقى دىننىڭ ساقلانغانلىقى بولىدۇ. قۇرئانى كەرىمنى توغرا چۈشىنىش دىننى توغرا چۈشىنىش بولىدۇ. شۇڭا بۇ مۇشۇ ھەر 100 يىلدا مانا مۇشۇنداق ئۆلىمالار، ھاكىملار مەيدانغا كېلىشى ئارقىلىق دىن ساپلاشتۇرۇلىدۇ، يېڭىلىنىدۇ. يەنە بىر ھەدىستە، ئەبى بەكرەتتىن بايان قىلىنغان يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: عن أبي بكرة عن النبي صلى الله عليه وسلم أنه قال: إن الله سيؤيد هذا الدين بأقوام لا خلاق لهم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىننى ئۇلارنىڭ ئاخىرەتتە ئۇلارغا ھېچقانداق نېسىبىسى بولمىغان، ئەجىر بولمىغان، ساۋابقا ئېرىشەلمەيدىغان نۇرغۇن كىشىلەر ئارقىلىق بۇ دىننى كۈچەيتىدۇ. يەنى ئاللا بۇ دىننى نۇرغۇن مۇسۇلمان بولمىغان پاجىر كىشىلەر بىلەن، پاسىق كىشىلەر بىلەن، ھەتتا كاپىر كىشىلەر بىلەنمۇ ئاللا بۇ دىننى كۈچەيتىپ بېرىدۇ. ئۇلارنىڭ بۇ دىننىڭ كۈچىيىشىگە، بۇ دۇنيادا قىلغان خىزمەتلىرىگە، ئەمەللىرىگە قارىتا ئۇلارغا ھېچقانداق ئەجىر بېرىلمەيدۇ. بۇ ھەدىسنى تېخىمۇ بىر قۇر كېڭەيتكىنىمىزدە، يەنى ھەدىسنىڭ تېخىمۇ كېلىپ چىقىش تارىخىي ئەھۋاللىرىغا قارىغىنىمىزدا، ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، بىز رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن خەيبەرگە ئۇرۇش قىلغىلى، خەيبەر غازىتىغا چىققان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى بىلەن بىللە ئۇرۇشقا چىققانلاردىن بىر ئىسلامنى داۋا قىلىدىغان، ئۆزىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنى دەۋاتقان كىشىلەردىن بىر ئادەمنىڭ ھەققىدە، بۇ ئادەم ئەھلى دوزىخىنىڭدىن، بۇ ئادەم دوزاخ ئەھلىدىن، دېدى. ئۇرۇش باشلانغاندا رەسۇلۇللا ھېلىقى دوزاخ ئەھلىدىن دېگەن بۇ ئادەم ئىنتايىن قاتتىق ئۇرۇش قىلدى. نۇرغۇن مۇشرىكلەرنى ئۆلتۈردى. بۇ ئادەم ئۇرۇشتا قاتتىق يارىلىنىپ، يارىدار بولدى. ئاخىرى جاراھەتلەر سەۋەبلىك بۇ ئورۇن تۇتۇپ يېتىپ قالدى. شۇ چاغدا بەزى ساھابە كىراملاردىن بەزى ئادەملەر كېلىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يا رەسۇلۇللا، سىلى پالانىنى ئەھلى دوزىخىدىن دېگەن ئىدىلەر. ئۇ ئىنتايىن قاتتىق ئۇرۇش قىلدى، ئېغىر دەرىجىدە يارىلاندى، دېگەن. ھەتتا بەزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى، ئۇ من أهل النار، هو من أهل النار، ئۇ دوزاخ ئەھلىدىن ئۇ ئادەم، دېگەندە، بەزى مۇسۇلمانلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ سۆزىدە شەكلىنىپ قالغىلى تاس قىلغان، رەسۇلۇللانىڭ سۆزىدە ئىككىلىنىپ قالغىلى تاس قىلغان. شۇ ئاندا شۇنداق تۇرۇۋاتقاندا، ئۇ ئادەم، ھېلىقى شۇ يارىدار بولغان ئادەم، رەسۇلۇللا دوزاخ ئەھلىدىن دېگەن ئادەم، ئاغرىققا چىدىيالماي، شۇ يەردىكى ئۇرۇشتا يەتكەن جاراھەت ئاغرىقلىرىغا چىدىيالماي، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان. ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ھامان نۇرغۇن ساھابىلەر كېلىپ رەسۇلۇللاغا، يا رەسۇلۇللا، ئاللا سىلىنىڭ سۆزلىرىنى ئەمەلىيەتكە چىقىرىپ بەردى، سىلىنىڭ سۆزلىرى راست چىقتى. راست شۇنداق بولدى. ئۇ ئادەم ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى، يا رەسۇلۇللا، دېگەن چاغدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلال رازىياللاھۇ ئەنھۇغا دېدىكى، ئەي بىلال، تۇر، كىشىلەرگە ئېلان قىلغىنكى، جەننەتكە مۇئمىن كىرىدۇ. يەنى جەننەتكە مۇئمىن كىرىدۇ، دېدى. جەننەتكە مۇئمىن كىرىدۇ. بۇ دىننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پاجىر بولغان ئەرلەر بىلەنمۇ، پاجىر كىشىلەر بىلەن، پاسىق كىشىلەر بىلەنمۇ بۇ دىننى كۈچەيتىدۇ، دەپ بۇ ھەدىسنى ئوتتۇرىغا قويغان. شۇڭا، دېمەك، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بۇ ئادەمنىڭ مۇئمىن بولالمايدىغانلىقى، مۇئمىن ئەمەس ئىكەنلىكى، شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى دوزاخ ئەھلىدىن دېگەن. ئەمما بۇ ئادەم شۇندا، مانا مۇشۇ يەردە ئۇ جەننەتكە كىرەلمەيدىغان مۇئمىن بولمىسىمۇ، لېكىن بۇ دىننىڭ تەرەققىياتى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭكى كۈچى ئۈچۈن نۇرغۇن خىزمەتلەرنى قىلغان. شۇڭا ئادەم، بىزگە ئەڭ مۇھىم بولغىنى ھاياتىمىزنىڭ ئىمان بىلەن كېتىشى، يەنى ھاياتىمىزنىڭ ئاخىرى، يەنى دۇنيادىن ئىمان بىلەن دۇنيادىن كېتىشىمىز بەك مۇھىم. ئەمدى رەسۇلۇللا دېدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىننى پاجىر كىشىلەر بىلەنمۇ كۈچلەندۈرىدۇ، دېدى. يەنى ئاللا مۇشۇ ئىسلام دىنىدا مۇناپىقلىق قىلىۋاتقان، پاسىقلىق قىلىۋاتقان، ھەتتا بەزى كاپىرلارنىڭ خىزمىتى ئارقىلىقمۇ ئاللا ئىسلامنى كۈچەيتىدۇ. ئۇلار بەلكىم ئىسلامغا خىزمەت قىلغانلىقىنى بىلمەي خىزمەت قىلىدۇ، ئۇ خىزمەتنىڭ بەدىلىگە ئىسلام كۈچىيىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئەمدى ئاشۇنداق پاجىر ئادەملەرنىڭ قىلغان ئەمەللىرىدە ئىسلام دىنىغا نۇرغۇن ياخشىلىقلارنىڭ بولغانلىقى، دىننىڭ زور كۈچ-قۇۋۋەت بولغانلىقى، خۇددى ھېلىقى ئادەم ئاشۇ نۇرغۇن كاپىرلارنى ئۆلتۈرۈپ، دىننى ئالاھىدە كۈچلەندۈرگەنگە ئوخشاش، ئاشۇنداق دىنغا ئېغىر زور كۈچلەرنى ئېلىپ كەلگەنلىكى خىزمىتىنىڭ ئۇ ئادەمنىڭ پاجىرلىقىنى، پاجىرلىق سۈپىتىنى يوقىتالمايدۇ. يەنى ئۇ ئادەمگە ئاللا ھارام قىلغان ئىشلارنى ھالال ساناش ھوقۇقىنى بەرمەيدۇ. خۇددى ئۆزىنى ئۆلتۈرۈش ئاللا ھارام قىلغان ئىشتى، ئۇنى ئۇنىڭغا رۇخسەتكە ئايلاندۇرۇپ بېرەلمەيدۇ. چۈنكى پاجىرلىق بولسا مەئسىيەتلەرنى ھالال ساناش، ھارام قىلىنغان ئىشلارنى ھالال ساناش دېگەنلىك. يەنى پاجىرلىق دېگىنىمىز ئاللا ھارام قىلغان ئىشلار بىلەن شۇغۇللىنىشنى، مانا بىز بۇنى پاجىر، يەنى دىندىن چىققانلىق دەپ قارايمىز. شۇڭا مۇشۇ دىندا بەزى نۇرغۇن پاسىق ئادەملەرمۇ دىننىڭ خىزمىتى بىلەن دىن كۈچىيىدۇ. بەزى مۇشۇنداق كاپىر ئادەملەرنىڭ خىزمىتى بىلەنمۇ دىن كۈچىيىدىغانلىقىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە ئوتتۇرىغا قويغان. ئەمدى ھەدىستىن خۇلاسىلايدىغىنىمىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىننى غەيرىي مۇسۇلمان بولغان كىشىلەر بىلەنمۇ، يەنى مۇسۇلمان بولمىغان ئادەملەر بىلەنمۇ بۇ دىننى ھەم كۈچلەندۈرىدىغانلىقى. ئىككىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىننى ئۆلىمالارنى ئەۋەتىش بىلەن، ھاكىملارنى ئەۋەتىش بىلەن بۇ دىننى مۇھاپىزەت قىلىدۇ دېگەن مەزمۇن چىقىدۇ. ئۈچىنچىسى، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئادەم جەننەتكە كىرمەيدۇ. ئۆزىنى ئۆلتۈرگۈچى جەننەتكە كىرمەيدىغانلىقىنى، جەننەتكە كىرەلمەيدىغانلىقىنى، بۇنى خۇلاسىلىۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇ دىننى كۈچلەندۈرگۈچى، دىنىي خىزمەتلەرنى ياخشى قىلغۇچىلارنىڭ قاتارىدىن قىلسۇن. ھاياتىمىزنىڭ ئاخىرىغىچە مۇشۇ دىن خىزمىتىدە داۋام قىلغىلى نېسىپ قىلسۇن. ئاخىرىدا ئىمان بىلەن دۇنيادىن كەتكىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.